گوادر ءَ انتظامیہ ءِ گوشگ انت کہ جاور گہتری ءِ نیمگ ءَ روگ ءَ آں، سیاسی ءُ چاگردی گلاں جاورانی غیر یقینی ءِ گمان برجاہ۔ بلوچستان حکومت ءِ نیمگ ءَ بیگواہیں بلوچانی جیڑہ ءِ گیش ءُ گیوار ءَ کمیشن ٹہینگ ءِ جار۔ تربت ءَ نادر حسین نامیں ورنائے ناشناسیں مردماں بیگواہ کتگ۔ اش انت سرحال، من آں چہ آساپ آنلائن ءَ شرف شاد۔ اے وہد ءَ بلوچستان ءَ سہب ءِ 7 بجیں، دسمبر ءِ 31 تاریخ ءُ روچ شنبہ ایں۔ دلگوش کنے سرجمیں حالاں۔ گوادر ءَ انتظامیہ ءِ گوشگ انت کہ شہر ءَ کم کم ءَ بیپاری سرگرمی بحال بوگ ءَ آں۔ ڈپٹی کمشنر ءَ جارانکے شنگ کتگ کہ شہر ءِ دکان، بینک ءُ پٹرول پمپ پچ آں ءُ سربندر ءَ ہم زندگی ءِ ہمک روچی چست ءُ ایر بوگ ءَ آں۔ زانگ بہ بیت کہ گوادر ءَ حق دو تحریک ءِ باسکانی دزگیری ءَ پد مردماں زہرشانی کتگ، زند ءِ چست ءُ ایر مہتل بوتگ آں ءُ انتظامیہ ءَ دفعہ 144 جتگ۔ حق دو تحریک ءِ رہشونانی گوشگ انت کہ آہاں 80 باسک گپتگ ءُ بند انت۔ دومی نیمگ ءَ مولانا ہدایت الرحمان چیریں، مولانا حکومت ءِ سرا ءُ حکومت مولانا ءِ سرا نگد ءُ ایراد گرگ ءَ انت۔ انتظامیہ ءِ جارانک ءَ پد ہم گوادر ءَ ہمک روچی چست ءُ ایراں سرجمی ءَ بحال گوشگ بوت نہ کنت۔ حق دو تحریک ءُ حکومت ءِ نیام ءَ کش ءُ چیل یک حدے ءَ برجاہ انت۔ دومی نیمگ ءَ ایمنسٹی انٹرنیشنل ساؤتھ ایشیا ءَ گوشتگ کہ گوادر ءَ زہرشانی ءَ پد ایمرجنسی جنگ ءُ مردمانی دزگیری ءِ بابت ءَ دلگرانی ہست آں۔ ایمنسٹی انٹرنیشنل ءَ گوشتگ کہ گوادر ءِ مردمانی ایمنیں زہرشانی ءُ مردمانی آزادی ءِ درشان ءِ ہیال دارگ ریاست ءِ ذمہ داری انت۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بیزنجو ءَ پہ بلوچستان یونیورسٹی ءَ 300 ملین کلدار ءِ بیل آؤٹ پیکیج جاری کنگ ءِ منظوری داتگ۔ سروزیر ءَ ہائیر ایجوکیشن کمیشن ءِ نیمگ ءَ سمری رسگ ءَ پد بیل آؤٹ پیکیج ءِ منظوری داتگ۔ پیکیج ءِ مول ءُ مراد بلوچستان یونیورسٹی ءِ کاردارانی پگار دئیگ ءُ ایدگہ جیڑہانی اشتاپ ءَ گیش ءُ گیوار کنگ انت۔ بلوچستان حکومت مالی جیڑہانی شکار انت، بلے آئی ءَ بلوچستان یونیورسٹی ءِ استاد ءُ اسٹاف ءِ مزنیں جیڑہے ہلاس کتگ۔ زانگ بیت کہ بلوچستان یونیورسٹی ہم مالی بحران ءِ شکار انت۔ یونیورسٹی ءِ آفیسر ءُ پروفیسراں نومبر ءُ دسمبر دو ماہ ءِ پگار نہ رستگ، آہاں زہرشانی کتگ ءُ یونیورسٹی ءِ وائس چانسلر ءُ انتظامیہ اے بحران ءِ ذمہ دار قرار داتگ انت۔ کیچ ءَ نادل حسین نامیں ورنائے بیگواہ کنگ بوتگ۔ خاندانی بنشون ءِ ردا کیچ ءِ تحصیل تربت ءَ گوستگیں شپ ءَ ناشناسیں مردماں بالگتر ہوشاپ ءِ جاہمنند نادل حسین ءِ مبارک بیگواہ کتگ۔ نادل حسین بلیدہ ٹریڈنگ کمپنی ءِ سیلز مین انت۔ نادل حسین ءِ کس ءُ وارثاں چہ انسانی حقانی ادارہاں اپیل کتگ کہ نادل حسین ءِ بیگواہی ءُ پہ سلامتی ءَ بازیابی ءَ توار چست بہ کناں۔ بلوچستان ءِ تہی کارانی محکمہ ءَ بیگواہیں مردمانی بابت ءَ پارلیمانی کمیشن جوڑ کتگ۔ حالانی ردا تہی کارانی محکمہ ءَ پارلیمانی کمیشن بلوچستان ہائی کورٹ ءِ حکم ءِ سرا ٹہینتگ۔ بلوچستان ءِ تہی کارانی وزیر میر ضیاء اللہ لانگو پارلیمانی کمیشن ءِ چیئرمین انت۔ اسمبلی ءِ باسک اسد اللہ بلوچ، زابد ریکی، نصیر شاہوانی ءُ زمرک اچکزئی کمیشن ءِ باسک مقرر کنگ بوتگ انت۔ تہی کارانی محکمہ ءِ جارانک ءَ نبشتہ انت کہ اے پارلیمانی کمیشن بلوچستان ہائی کورٹ ءِ حکم ءِ پدا ٹہینتگ ءُ چہ حکومت ءِ نیمگ ءَ نوٹیفکیشن جاری کتگ۔ جارانک ءَ گوشگ بوتگ کہ کمیشن بیگواہیں مردمانی کیساں یک یک ءَ چار ءُ تپاس کنت ءُ آہانی بازیابی ءَ کوشش کنت۔ ہما مردم کہ ریاست ءِ ہلاپ ءَ سرگرمیاں گون نہ بوتگ انت، آہانی کہولانی مدد ءُ کمک ءَ راہ ءُ رہبند ٹہینی۔ گوادر ءِ دمگ کنڈاسول تنک ءَ سیکورٹی فورسز ءِ چیک پوسٹ ءَ ناشناسیں مردماں تیرگواری کتگ۔ واقعہ ءَ بد ءُ بیرانی ءِ حال نے، بلے ارش ءَ پد سیکورٹی فورسز ءَ بازیں مارٹر گولا جتگ ءُ داں دیراں تیرانی توار اتکگ۔ دگہ یک واقعہ ءَ کلات ءَ پولیس ءَ دستی بمب ءِ تراکے بوتگ۔ پولیس بنشون ءِ ردا کلات پولیس تھانہ ءِ سیمسراں ہینڈ گرنیڈ تراکے بوتگ، تراک ءَ زندی تاوان ءِ حال نیست۔ نوں ملکی ءُ درملکی حال۔ بلوچستان ءِ بازیں سیاسی رہشوناں پیپلز پارٹی ءَ ہوار بوگ ءِ جار جتگ۔ حالانی ردا بلوچستان ءِ لہتے سیاسی رہشوناں پیسریگیں صدر آصف علی زرداری ءَ گوں بلاول ہاؤس کراچی ءَ گند ءُ نند کتگ ءُ پیپلز پارٹی ءَ ہوار بوگ ءِ جار جتگ۔ آہانی تہا نوابزادہ نعمت اللہ زہری، میر ظہور احمد بلیدی، میر سلیم خان کھوسہ، میر عارف جان محمد حسنی، آغا شکیل احمد درانی، میر فائق خان جمالی، میر رؤف رند، میر اصغر رند، میر عبداللہ گورگیج، سردار زادہ فیصل خان جمالی، حاجی ملک شاہ گورگیج ءِ نام ءَ۔ اے درگت ءَ پاکستان پیپلز پارٹی بلوچستان ءِ راہشون علی مدد جتک ءُ سردار نور احمد بنگلزئی ہم موجود بوتگاں۔ سرجمیں دنیا ءَ 20 سال ءَ 1700 احوالکار کشگ بوتگ۔ احوالکارانی میان استمانی گل رپورٹر وداؤٹ بارڈر، آر ایس ایف ءِ رپورٹ ءِ ردا گوستگیں 20 سالاں سرجمیں دنیا ءَ 1700 احوالکار کشگ بوتگ۔ درملکی رسانکدر ردا آر ایس ایف ءَ وتی رپورٹ ءَ گوشتگ کہ 2003 تا 2022 ءَ اے 20 سال پہ احوالکاراں گرانیں سال بوتگاں۔ گل ءِ سیکرٹری جنرل ءَ گوشتگ کہ مرگ ءِ دئیناں شتگیں احوالکار انچیں مردم بوتگاں کہ آہاں گوں وتی بود ءُ برکت ءَ وتی زندگی ءِ پرواہ نہ داشتہ، راستی ءِ شوہاز ءُ مہلوک ءَ سرپدی دئیگ ءَ وتا قربان کتہ۔ رپورٹ ءِ ردا عراق ءُ شام پہ احوالکاراں بیمناک تر بوتگ انت کہ اودا گوستگیں 20 سال ءَ 578 احوالکار کشگ بوتگ۔ اے دگہ جاہاں میکسیکو ءَ 125، فلپائن ءَ 107، پاکستان ءَ 93، افغانستان ءَ 81 ءُ صومالیہ ءَ 78 احوالکار جنگ بوتگ۔ اش اتنت انوگیں ہال۔ پہ گیشتریں ہالاں بچارت مئے یوٹیوب چینل ءَ یا وزٹ بکنت مئے ویب سائٹ www.asaponline.com ءَ۔ نوں منا شرف شاد ءَ بدیت اجازت۔ شمئے روچ پہ ایمنی ءُ تاہیر بات۔